ساوا پيء ته ڪوئي گهنج لهني. جيڪو چيندو اهو ڪيندو هان. پيء ماوا پيء ماوا پيء. هاء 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 هاء. پيء پيء ماوا پيء ته ڪوئي گهنج لهني. ڇوڪرا! جي وا. ڪايا ٿي پاڻي ڏئي آ. حاضر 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 حاضر. هل وات پٽي حاضر حاضر. استاد چانهه ڀلي پچائجان. ها بابا ها. چار ڪٽ ٿا چوني هو معتبر مهمان ٿي جيڪي آيا هن اڳي اهي آيا ٿي چار ٿا چوني ڪٽ. ٻڌ ها پئسا به اٿن يا هتي بس مڙئي ٿل تي ويهي رهيا آهن. پڇان ٿو پڇان ٿو. ها پڇيا پڇيا پڇان ٿو. ابا چانهه جا پئسا ته اٿو نه. ها وڏو ڪو سال مان دک هوٽل وارا آهيو توهان اڳ ۾ گراهڪن کان پڇبو آهي ته پئسا به اٿو پئسا نه آهن باقي مفت ۾ توهان ورهائيندا آهيو. ابا اڳي چڪر ۾ توهان پي هليا ويو استاد مون کي پيو موچڙا هڻي. بابي پئسا ڪونه ڏنا هئا. ڪونه ڏئي ويو هو. ٻڌ پئسا ٿو گهرين ته واڇون وڃي ڪنن سان ٿيون لڳن. ڇا ابا مسئلو؟ ڏوڪڙ ٿا گهرون نه. وات بند گگ بند وات بند گگ بند گراهه ماڻهو آهيو. نه. پيتي ناهي اڳ ۾ ڏوڪڙ. بابا ڏوڪڙ ضروري نه کير مهانگو ٿي ويو آهي نه ڇا ڪيو ڪٽي مهانگي. هڪان تي ڇونه ٿو پين دست ٿيا اٿئي يا. بيماري بيماري جي پيرا سائين ڳالهايون ٿا نه ڪهڙا ماڻهو رکيا اٿو توهان ائين ته ٿو ٿيندو آهي جي هي ٿو ڪري. توهان کان ڏوڪڙ کائي ڪو ڀڄي ويو آهي ڀاء جا توهان جا ڏوڪڙ ڪو گم ٿي ويا آهن توهان جا ڏوڪڙ کاڄي ويا آهن. بيهو بيهو مان سيٺ کان پڇا ڪري ٿا سيٺ کان بيهو بيهو مان سيٺ کان. استاد سان ڳالهايو استاد سان جي سائين جي جي. اي توکي پئسا اڳ ۾ نه مليا آهن ڇا؟ نه مليا آهن نه سائين تڏهن ٿو چوان نه استاد مون کي موچڙا ٿو هڻي. استاد توکي موچڙا نه هڻندو. ها. توکي استاد تنهنجي ڏهاڙي مان پئسا ڪڍيندو. پوء سائين مان غريب. پئسا اسان نه ڏيندا آهون. ڪجهه ڪن پڇ هڻ. ڪن پڇ هڻ. استاد لڳي ٿو ته هي گنڊا اٿئي ڀاء پئسا ڪونه ڏيندئي. دوست ۾ وري اٿو بي بي پاڻي پيئون ٿا هن هوٽل تي پري هوٽل تي ٿا هلون. هي لڳي ٿو ته اسان کي تاڙي ويو آ. تاڙي ويو آ. مون کي وڪرائي ٿو. سمجهي ويو آ جلدي ڪر لٺيون نه کڻي اچن. اوهي ٻرن ٿيون پيون سامهون بونڊيون بونڊيون. اٿو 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 مان ته وڃانو ٿو. شميم عباسي کي سبسڪرائب ڪيو ۽ لائيڪ ڪيو.